السلام عليكم ومرحبا بكم أعزائي الكرام في واحد لا سيونس نيميرو 2 concernant la leçon ديال la projection dans le plan. إذا من طبيعة الحال درنا واحد لا سيونس نيميرو 1 بالنسبة للتلاميذ اللي ما شافوش لا سيونس نيميرو 1 ممكن يهبطوا دابا الديسكريبسيون يعني صندوق الوصف غيلقاو فيه لو ليان يعني الرابط ديال لا سيونس نيميرو 1. دونك اون فوا غندير لا سيونس نيميرو 3 من طبيعة الحال ملي غتهبطوا للديسكريبسيون غيبان لكم كاع الروابط يعني لي ليان ديال لي سيونس سواء لي سيونس اللي قبل ولا لا سيونس اللي من بعد. دونك هذه هي قاعده عامه. دونك في لا سيونس نيميرو 1 كنا تكلمنا على شرحت لكم يعني واحد لابارتي ديال الدرس وكنا درنا واحد ليكزيرسيس نيميرو 1 كنا تكلمنا على تيوريم دو تاليس وتكلمنا ثاني على لا بروجيكسيون كونسيرف لو كوفيسيون d'alignement de 3 بوين. هادشي اللي كنا درنا. دابا غنواصلو ودابا مع ليكزيرسيس نيميرو 2. Donc ABC est un triangle. D est un point de segment BC tel que BD égale à 1 sur 3 BC. E, le projeté de D sur AC est parallèle à la droite AB. F, le projeté de E parallèle à BC et, pardon, sur BC est parallèle à la droite AD. Donc هنايا عندنا لا بروجيكسيون جوج ديال لي بروجيكسيون هنايا يعني ما عطاوش هاد لي دو هكاك يعني باش نستعملوهم من طبيعه الحال. عطاونا البروجيكسيون في الاول سور ا سي اي باراليل ا بي شويه عطاوني البروجيكسيون سور بي سي اي باراليل على دروات ا دي. دونك غنحتاجوهم بجوج. لا بروميير كيستيون كونستروير لا فيغور. اذا الطريقه باش غننشا الشكل دونك كيما قلنا عندنا برومييرمون ABC est un triangle. غنرسم triangle ABC. Voilà. Par exemple. Donc هذا هو triangle ABC. Donc هذا هو le triangle. عندي هنايا D un point de BC, de segment BC tel que BD égale à 1 sur 3 BC. Donc شنو غندير؟ يعني BD هو لو ان تيير ديال BC. انا كنتكلم على لي ديستونس ما كنتكلمش على لي فيكتور باش نكون واضح معكم. دونك هنا BC غنقسم على 3 تقريبا. هنا عندي بلوز او موان دونك 16,6 دونك 5 et demi donc 5 et demi هنا 11 فوالا. دونك هي ها هو سيغمون بي سي قسمنا على 3. دونك غناخدو قطعه وحده. دونك هي هادي. دونك هنا فين غتكون لو بوين دي. دونك بي دي هو لو ان تيير ديال بي سي بمعنى بي دي هو الثلث ديال قطعه بي سي. ها القطعه الاولى الثانيه الثالثه. دونك هنايا 1 sur 3 بي سي من هنا لهنا 2 sur 3 بي سي ومن هنا لهنا 3 sur 3 بي سي. الا قلنا 3 sur 3 بي سي سيتادير هي 1 بي سي. دونك هي هذه كامله هي 3 sur 3 بي سي. هذه هي 2 sur 3 بي سي وهذه هي 1 sur 3 بي سي. دونك هنايا عندي E le projeté de D sur AC est parallèle à AB. c'est-à-dire كاين واحد الباراليزم بين واحد لا دروات كي باس بار دي و باراليل ا بي. دونك ها هو ا بي غيكون عندي واحد لا دروات كي باس بار دي اي باراليل ا بي وغيتقاطع مع ا سي. دونك لا بروجيكسيون على ا سي وغتكون باراليزم مع بي دي. اشنو هي الطريقه اللي كندير بيربونديكولير دو فوا كيما وريتكم هذيك المره. كندير مثلا بحال هالشكل هي بيربونديكولير وغندير ثاني ندير بيربونديكولير دو فوا. فوالا هي هادي. فوالا. دونك عندي هنايا E le projeté de D sur AC est parallèle à AB. ها لا دروات AB parallèle à هاد لا دروات. دونك هذا هو لو بوين
E. Donc E هو البروجتي دو دي. هاد E كاينة على AC. وباراليل هاد لا دروات بي دي. لا بي بلوتو. عندي تاني F لو بروجتي دو E باراليل ا بي سي. هاد المرة يكون باراليل بي سي. هذا باراليل بي سي. باردون. هنا F لو بروجتي دو E sur BC. دابا هاد البروجتي ديال E غيكون على BC. و باراليل على دروات AD. دونك خاصني نرسم لا دروات AD هو هذا. على دروات AD. دونك البروجتي ديال E غتكون على BC وغيكون باراليل هاد لا دروات تقريبا. فوالا هو هذا. دونك هنا كاين لو بوين F. Donc F est le projeté de E sur BC est parallèle à AD. هاي AD تقريبا هي هذه. فوالا. دونك هادشي هذا فيما يخص لا بروميير كيستيون ديال لا كونستركسيون ديال لا فيغور. الوغ دابا غندوزو لا دوزيام كيستيون. الوغ بالنسبه لهاد لا كيستيون نيميرو 2 montrer que CB sur CD égale à AB sur ED égale à 3 sur 2. Donc, on dit CB sur CD égale à AB sur ED égale à 3 sur 2. Donc, هذه كتفكرنا بالتيوريم دو تاليس. إلا عقلتو عليها العام اللي فات. شنو كتقول التيوريم دو تاليس؟ دونك إلا عندي باغ اكزومبل واحد تريونغل بحال هكا. عندي هنا A B C. درت هادشي درتو العام اللي فات. وعندي مثلا هنا M. وعندي هنا N. وعندي هنا هادو باراليل. هاد MN باراليلة BC. دونك ديريكتومون ممكن نقول AM sur AB égale à AN sur AC. AN sur AC égale à MN sur BC. MN sur BC. وكذلك ممكن نقلب هادو نقولو AB sur AM égale à AC sur AN égale à BC sur MN. إذا ديما كنديرو الأضلاع الصغار على الكبار ولا الكبار على الصغار. مثلا هنايا عندي CB. ها هي CB على CD. هنا خديت الضلع الكبير على الضلع الصغير. إيكالا نورمالمون إلا كان هنا باراليزم. فوالا ها عندي هذا باراليل هذا. دونك غنقول تاني إيكالا سي أ على سي أو. نورمالمون سي نعاود عندي سي بي على سي دي إيكالا هنا عندي هذا باراليل هذا. دونك غناخدو هاد لي بوان. دونك إيكالا سي أ sur CE égale à AB sur ED. AB sur ED. دونك هذه قاعدة ديال أو تيوريم دو تاليس. هنا شنو قالوا لي؟ سي بي على سي دي ها هي إيكالا أ بي سور أو دي. ها هي أ بي سور أو دي. هذه ما قالوهاش لنا إيكالا 3 سور 2. دونك بغينا نبينو هذه. فوالا. إذا باش نبينو هذه اشنو هي ليطاب الاولى؟ دونك غنقول بان هنا كاين تيوريم دو تاليس. دونك غنذكر ليهم تاليس. تيوريم دو تاليس دونك on a d'après le théorème de Thalès CB sur CD égale à قلنا CA
دونك عندي سي بي سور سي دي إيكالا سي أ سور سي أو. سي أ سور سي أو إيكالا، هنا كنحيدو هاد السي مع السي غتبقى لي أ بي إيكالا أ بي أ بي سور، كنحيدو هنا السي مع السي غتبقى لي أو دي. فوالا، دونك هادي تيوريم دو تاليس. وغنخدمو بعدا غندير واحد العلاقة بين هادي وهادشي اللي عندي دابا. دونك اي بويسك غناخدو هادي بي دي، باردون غنخدم بلي ديستونس ما غنخدمش بلي فيكتور. بي دي إيكالا 1 sur 3 بي سي. الوغ هنا غتردو معايا البال مزيان، عندي بي دي إيكالا 1 sur 3 بي سي، يعني لو ان تيير. بغيت انا سي دي، هاد سي دي هادي بغيت شحال كتساوي؟ سي دي شحال كتساوي؟ واش هادي لو ان تيير، هادي لو دو تيير، هادي 3 sur 3 يعني 1. يعني الا خديت سي دي راه هي 2 sur 3 سي بي. الوغ سي دي إيكالا 2 sur 3 سي بي. فوالا، دونك سي بي على سي دي هادي إيكالا سي بي على سي دي. غنعوضها شحال سي دي؟ هي 2 sur 3 سي بي، 2 sur 3 سي بي. غنديرو سامبليفيكاسيون، هادي مشات مع هادي غتبقى ليا هي 1 sur 2 sur 3 إيكالا 1 فوا، دونك هاد لا ديفيزيون غنرجع مولتيبليكاسيون غنقلب الكسر 3 sur 2 إيكالا 3 sur 2. دونك عندي سي بي سور سي دي إيكالا 3 sur 2. وشنو عندي هنايا؟ دو سي بي على سي دي إيكالا، هادي ما غنحتاجهاش ما عنديش هنايا، دونك إيكالا أ بي سور أو دي، أ بي سور أو دي إيكالا شحال قلنا؟ سي بي على سي دي هي 3 sur 2. اي فوالا لا ريبونس ديال لا كيستيون هي هادي. دونك اشنو درنا؟ نعاود باش تفهمو اكثر. دونك هادشي راه شويه خاص، انا عرفت بلي راه غدوخو شويه ولكن خاص التركيز مزيان. غنعاود هنا pour montrer que CB sur CD, CB sur CD égale à AB sur ED اللي هو 3 sur 2. اشنو غنديرو؟ غنستعملو تاليس. Donc d'après le théorème de Thalès, on a CB sur CD égale à CE ou bien CA على CE égale à AB sur DE. وإمتى عندي الحق نستعمل تاليس؟ هنا خاص يكون عندي الباراليزم. فعلا عندي راه عندي ED اي باراليل ا AB، عادي يمكن لي نستعمل تاليس. ولكن شكون اللي قال لي راه او دي اي باراليل ا بي؟ حيت عندي هنا او لو بروجتي دو دي، او لو بروجتي دو دي سور ا سي اي باراليل ا بي، سيتادير او دي اي باراليل ا بي. هادي ما نكروهاش، دونك الا بغيت نزيدوها نزيدوها هنايا. دونك دابري لو تيوريم دو تاليس اي هنايا عندي ا بي باراليل ا او دي. علاش؟ لان او لو بروجتي دو دي سور ا سي اي باراليل à la droite ا بي. دونك سي بي سور سي دي ايكال سي ا سور سي او ايكال ا بي سور او دي. هادي ما غنحتاجوهاش، غتبقى ليا غير هادي مع هادي. الا مشيت هنا المعطيات عندي بي دي ايكال 1 sur 3 بي سي، هاهي بي دي هي 1 sur 3 بي سي. ولكن الا بغيت انا سي دي، بما ان هاد القطعه هادي هاد السيغمون تقسم على 3، الا بغيت من هنا لهنا غنقول 1 sur 3، الا بغيت من هنا لهنا غنقول 2 sur 3، الا بغيت من هنا لهنا غنقول 3 sur 3، سيتادير بي سي كامله هي 1 بي سي. انا باغي سي دي، شحال كتساوي هاد سي دي؟
عندي سي دي هي جوج على 3 ديال القطع سي بي. هاهي بويسك بي دي إيكال 1 sur 3 بي سي، alors سي دي إيكال 2 sur 3 سي بي. سي دي إيكال 2 sur 3 سي بي. دونك غنجي غنحط هنا سي بي كيما هي، وهاد سي دي هادي هاهي راه قلنا جوج على 3 سي بي. فوالا سي بي هي بقات، والسي دي بدلناها بجوج على 3 سي بي. غنختزلو السي بي مع سي بي، غيبقى الفوق 1 والتحت 2 sur 3. هي 1 فوا غنقلبو الكسر 3 sur 2 هي 3 sur 2. مزيان. دو غنديرو سي بي ها هي على سي دي إيكالا أ بي على أو دي، وهادي ديجا راه عندي ها هي 3 sur 2. فوالا لا ريبونس. دونك هذا فيما يخص لا دوزيام كيستيون. دابا غندوزو لا تروازيام كيستيون. بالنسبة لا تروازيام كيستيون مونطري كو أ أو إيكال 1 sur 3 أ سي. هادي عندها واحد العلاقة مع شي حاجة عندنا في المعطيات. شنو هي؟ عندي بي دي إيكال 1 sur 3 بي سي. إذا هادي عندها علاقة بهادي. واخا ولا بغيت ندير واحد المقارنة بين هاد لي بوين وهاد لي بوين اللي هنايا، اشنو كتلاحظوا؟ بي ا هنا بي ا دي او دي او. نعاود بي ا دي او. يعني بحال عندي هنا البروجيكسيون على لا دروات ا سي. واخا وهنا بي ا هي بي تاني ا والسي مع سي. سي في نفس النقطة اللي هي سي. إذا هنا غتكون عندي غنتكلم على واحد لا بروجيكسيون سور ا سي. سور ا سي اي باراليل ا كوا؟ باراليل ا بي. دونك عندي البروجتي ديال بي هي ا، وعندي البروجتي ديال دي هي او، والبروجتي ديال سي هي السينيت في نفس لا ضغوات. دونك اشنو غندير؟ هادي عندها علاقة بهادي. دونك أول حاجة غنتكلم على هادي أونا. واحد الملاحظة هنا كاين لي فيكتور، هنا ما كاينش لي فيكتور، يعني أول حاجة خاصني هادي نردها فيكتور بعدا. أونا بي دي إيكالا 1 sur 3 بي سي. إي هادي appartient au segment BC et D appartient au BC باش يمكن لي نستعمل لي فيكتور. alors BD puisque D كاينه في segment BC ممكن هنا ندير فيكتور. دونك alors BD égale 1 sur 3 BC. هنا 1 sur 3 un nombre positif d'après هذوك لا لوسون ديال لي فيكتور. puisque هذا بوزيتيف دونك هاد لي دو فيكتور عندهم نفس لو سونس. ها هو نفس لو سونس بجوج غاديين هكا بي دي بي سي. دابا غنتكلم على لا بروجيكسيون. دونك باش ندير علاقة بين هادي وهادي دابغي ou bien soit la projection sur la projection قلنا sur AC est parallèle à قلنا AB. on a اشنو هي البروجتي ديال دونك قلنا ها لو بوين دو ديبار وخاصنا نوصلو لو بوين داريفي. اشنو هو البروجتي ديال بي؟ البروجتي ديال بي على ا سي وباراليل ا بي هي ا. اي البروجتي ديال هادي دي اشنو هي البروجتي ديال دي وباراليل ا بي؟ غنمشي نيشان باراليزم مع ا بي غنطيح في النقطة او ديال دي هي او. اي
البروجتي ديال اشنو بقى لنا؟ بقات لنا تكلمنا على بي دي، بقات لنا سي. بروجتي ديال سي هي نفسها بروجتي ديال سي على ا سي هي سي نيت. مزيان. اي بويسك دونك قلنا البروجتي ديال بي هي ا، البروجتي ديال دي هي او، البروجتي ديال بي قلنا هي ا، والبروجتي ديال سي هي سي. ولكن هاد 1 sur 3 وهاد 1 sur 3 اشنو كنقولوا؟ كنا درنا ديك المره قلنا بان لا بروجيكسيون conserve le coefficient d'alignement de 3 points. Et puisque la projection conserve l'alignement de 3 points, alors البروجتي ديال بي هي ا، البروجتي ديال دي هي او. ندير هنا فيكتور ايكالا، غندير هنايا هذاك لو نومبر اللي هو 1 sur 3. البروجتي ديال بي قلنا هي ا، والبروجتي ديال سي هي سي. هذا هو الجواب اللي كنقلبوا عليه. دونك ا او ايكال 1 sur 3 ا سي. دونك دابا غندوزو لا كاتريام كيستيون. الوغ بالنسبه لهنا لا كاتريام كيستيون، montrer que BF égale à 1 sur 3 facteur ديال BC plus DC. إلا لاحظتوا هنايا ولات واحد النقطة جديدة اللي كنتكلموا عليها هي F. قبل ما تكلماش على نقطة F. وهنايا قبل لا دوزيام كيستيون أو بيان لا تروازيام كيستيون اللي هي لا كيستيون بريسيدونت على كاتريامون، أنا حاولت باش نكتب هذوك المعطيات اللي كنا درنا هنايا ربما غنحتاجهم. إذا هنا قلنا montrer que BF égale à 1 sur 3 facteur ديال BC plus DC. غنستعملو هنا شارل. On a BF égale B. غندخل واحد لو بوان. اش راه وريتكم لا تكنيك في الدرس ديال لي فيكتور. اذا هنا اشنو هو لو بوان اللي غندخل بين بي و اف؟ غنشوف على حساب شنو عندي هنا في المعطيات. هنا عندي بي حتى هاد دي، يعني بي غندير حدا هاد دي غتولي بي اف بي دي، وهنا بي دي كتساوي 1 sur 3 بي سي. ها هي 1 sur 3 بي سي. دونك الاختيار ديال دي هو الاختيار الموفق. دونك بي دي بلس دي اف. ديجا بي دي عندي ما عنديش فيه اشكال. بي دي عندي اللي هو بي دي هي 1 sur 3 بي سي. دونك هي موجوده. دونك خاصني دابا نقلب غير على دي اف. اذا غنعاود عفاكم ركزوا معايا مزيان، هادشي راه كيبغي التركيز مزيان. غنعاود. اذا قلنا بغيت نبين هادي، دونك اشنو غندير؟ غنستعمل شارل. دونك بي اف دخل واحد النقطه بين بي و اف اللي هي نقطه دي. علاش انا اختاريت دي؟ حيت علاش؟ لان عندي هنايا بي حدا هاد دي. هادي لا ريزون الاولى. غتولي هنا بي دي بلس دي اف. بالنسبه لهاد بي دي كتساوي 1 على 3 بي سي، وها هي 1 على 3 بي سي. دونك لا ريزون الاولى حيت بي حدا هاد دي، ثانيا حيت هنايا هادي عند فيها 1 sur 3 بي سي وها هي 1 sur 3 بي سي. دونك هادي ابار. دابا خاصني هاد دي اف. اشنو هي العلاقه بين هاد دي اف وهاد 1 على 3 حتى هي دي سي؟ ياك ما كايناش شي علاقه بين هادي و 1 sur 3 دي سي. واخا هنا عندي ا. اشنو هي لا بروجيكسيون لا بروجتي ديال ا؟ البروجتي ديال لو بوين ا غيكون اما بي اما دي. وشنو هو البروجتي ديال او؟ غيكون اما دي اما اف. وشنو هو البروجتي ديال سي؟ سي غيكون هو سي نيت الا كان على لا دروات بي سي. وبما ان هنا كنتكلموا على واحد لو بوين اللي هو اف، اذا هنايا عندي اف لو بروجتي دو او، حيت هنا كاينه او سور بي سي اي باراليل على droite à D.
يعني هاد المعلومة غنحتاجها، يعني غنستعملو la projection sur BC est parallèle à AD. نشوفوا واش غيعطينا شي حاجة. دونك هنا soit la projection sur BC est parallèle à AD. مزيان. اشنو هي؟ دونك قلنا la projection sur BC est parallèle à AD. parallèle à AD هذا مزيان. alors اشنو هو البروجتي ديال لو بوين A على هاد لا droite اللي هي BC؟ البروجتي ديال A هي D. اي البروجتي ديال او على بي سي، ولكن خاص يكون باراليل ا دي، يعني غنهبط من ا لدي وغنهبط من او لدي لاف. دونك هي اف، او هي اف. اي بقى لنا واحد لو بوين هنا في هاد لا فورمول سي، اي بي دو سي ايكال سي نفسها. اي بويسك عندي AE égale à 1 sur 3 AC, alors شنو هو البروجتي ديال A؟ هي D. البروجتي ديال E هي F. ها هي الدي اف اللي كنقلبوا عليها égale à 1 sur 3. اشنو هي البروجتي ديال A؟ قلنا هي D. اشنو هي البروجتي ديال C؟ C هي C. دونك دي اف égale 1 sur 3 دي سي. ها هي 1 sur 3 دي سي، وهاد 1 sur 3 بي سي تكلمنا عليها هي هادي بي دي. اي بي دي égale 1 sur 3 بي سي. دونك هادي عندنا، دونك هاد بي اف هادي بي اف اللي خلينا قبيله هنا معلقه وحنا كنتكلموا على هاد لي دو. دونك هادي تكلمنا عليها عندي موجوده، ولكن هاد ديمونستراسيون ديالها. دونك عندي بي اف ايكالا بي دي. شحال كتساوي بي دي؟ 1 sur 3 بي سي بلس وشحال دي اف؟ دي اف هي 1 sur 3 دي سي. 1 sur 3 دي سي. هنا عندي واحد الفاكتور كومان. دونك بي اف ايكالا 1 sur 3 فاكتور ديال بي سي بلس دي سي. فوالا هاد لا ريبونس. بي اف ايكالا 1 sur 3 فاكتور ديال بي سي بلس دي سي. هنا غنقول لكم هنا واحد الاشاره هنايا تكلمنا على، قلنا بويسك ا او ايكالا 1 sur 3 ا سي، الوغ درنا هنايا بروجتي ديال هاد لي بوين. علاش غنديرو هنايا؟ كار كنا تكلمنا على واحد لا غيزون. La projection conserve car la projection نسيت ما زدتهاش ولكن ضروري نزيدوها. La projection conserve le coefficient d'alignement de 3 points. Voilà la raison. دونك هذا فيما يخص هاد ليكزيرسيس نيميرو 2. اذا كنتمنى تكونوا فهمتوا شويه، واخا هادشي هذا شويه فيه شويه ديال التعقيدات، انا عارف هاد القضيه هذه. اذا ما عليكم الا لونطرينمون على بزاف ديال لي زيكزيرسيس، وعاودوا لو ماكسيموم بوسيبل، وراه ان شاء الله ما يكون على خير، وغتفهموا شويه بشويه حتى يتفك عندكم هذا المشكل هذا ديال لا بروجيكسيون دون لو بلان. دونك الى حصه مقبله ان شاء الله. as we say every day, see you next time ان شاء الله.